هنن کي ٻانهن کان کنڀي ٿاڻي تي ويهاري ڇڏيندو آهي. جيڪڏهن هي ڳالهائيندا آهن ته ڳوٺ جو وڏيرو هنن کي ايس ايڇ کي فون ڪري جيڪو هنن کي ٿاڻي تي ٻڌرائي ڇڏيندو آهي. جيڪڏهن هي روڊ جي گهر ڪندا آهن ته اهي به اندر هوندا آهن، جيڪڏهن بجلي جي گهر ڪندا آهن ته اهي به اندر هوندا آهن ته اسان جو پهريون مقصد هڪڙي هن اهڙن راڪاسن جي، اهڙن غدارن جي، اهڙن ديس دروهين جي جيڪو هڪڙي خوف ۽ هراس آهي جيڪي هڪڙي سالن کان صدين کان وٺي هن ڌرتي ماء جي شيت ڇاتيء تي جيڪو راڪاس بڻيو ويٺا آهن ۽ هن ڌرتي ماء جي جيڪو ڇاتيء تي هنن وار ڪيا آهن اڄ اسان هن ڌرتي هن درياء کي ڀيٽا ڏيڻ جي جيڪو سلسلي ۾ اڄ اسان هيء ريلي ان به سلسلي ۾ به ڪڍي آهي ته انهن جو خوف ختم ڪنداسين پنهنجي ماروئڙن جي پنهنجي قوم جي پنهنجي وطن جي پنهنجي هن سٻاجهڙن انسانن جي هن قوم جي وارثي ڪنداسين اسان انهن سان اکيون اکين ۾ ملائي ڪري ڳالهائينداسين ۽ اسان هنن سان بيهنداسين اسان هر حال ۾ ڪڏهن به هنن کي اڪيلو نه ڇڏينداسين تنها نه ڇڏينداسين ڪنهن به مصيبت ۾ نه ڇڏينداسين جيئي ديش جيئي سائين جي ايم سيد.